السلام عليكم ورحمه الله وبركاته. فما خانم يا دلبيا تاخذ بغيت متك هذيل نندر بان الى الشيخ درفت بيا واقيا ورم دفرياتين صوره بغيت تقول لي هذا ذاهم ورم طافي ما ثروري وبيدي ولا دين شرب يا اخوي من قلت انا سوره ياسين سهر لولا او تستا يا وجتنا سمرا جتوني خدي بتول پورا کي او حضور پاک فرمائي چې چا یو دل سوره ياسين اولستا دا قرآن شریف دا لسو ختم و ثواب با پی خدای پاک ورکی خواه یو سالی ویزا جتمن دیم و فقیر ما او غریب ام سوزی پا نشت ما توخه رسول الله مبارک وی ولی نشت زده تخیم کن یسوک ما خام ما سوتن سور واقع اولولی دنه با خدای فقر فاقنه را ولی دی با خدای غریب کئی نه مال دار بی تبارک اللذی که سوک وی قبر کے باب زاب پہ ناراض ہے ہم دا حضور پاک وینان آیت الکرسی کے سوک دا ہر ماندن پس وی رسول اللہ مبارک فرمائی کہ ساتیو کے جنیق بجنت تا دی خواہ بے بے نا جوڑا دا بابا نا جوڑا دی دا سدمشتا چے خود پاکی پی جوڑ کی حضور پاک فرمائی سورت فاتحہ پہ وائے الحمد شریف خود بے شفا کی سورت الشفا نمم دی جوڑاون کی سوک دے شو سر ہوا ہے دادم خویو سبب دے جوڑاون کی ڈاکٹر نرے سوک دے ڈاکٹر خویو سبب دے جوڑاون کی دارو ندی جوڑاون کی سوک دے کتا دووے کہ ڈاکٹر جوڑ کلم دارو جوڑ کلم دم جوڑ کلم نو بروسا دے پا ڈاکٹر او پا دارو او پا دم او کلا پا خدای دے انکل دا دیل بے جرم شو او کدا دیوے کہ دا دارو دا وجینا و دا ڈاکٹر دا وجینا